مستری پشمبے ہمے دیں؟ اللہ مستری پشمبے دانا، مستری پشمبے کارا شتا۔ اچھا، مارا گوشت کہ لوگا بیا، ما تو لوگا ایں۔ انہ کارا شتا، صبح درتکا، ما صبح گن شتا، تننگ تنی اتکا کارا ما گوشتا۔ بس ٹھیک ہے، شر ایں۔ پھر رویں گڑا۔ اچھا، مستری پشمبے کے بگو ترا باکرا لوٹتا، گوشتی باندا صبح سرا منی کرا بیا، من کار استیں، شر ایں نا؟ ہلو، ہاں ناگمان، چے حال ایں؟ ڈڈ ئے، طبیعت وش ایں؟ ہاں، تو حال کن، گوادر والا زمین چطور ایں؟ باریں یا گپاں بجن۔ کیا قبضہ کتا؟ اے چے گپاں تو اے جنگا ئے؟ اے کم سے کم 1 کروڑ یہ زمین نی۔ ما ارادہ کتا، ما نو پیدا کامی جاگہ بندی رو، لوگ موگا تیار کی، تو شے قبضہ کتا۔ اے گپ نا تو جنگا ئے تی ناگمان۔ تو سرا گیبتگے اودا نشتگے؟ زنا اے کاغذ تے کرا نقلیاں زنا ایرا؟ گڑا اصلیاں نکبت، گڑا تو میں دل سست ہوا۔ اوریجنل نا۔ بس صحیح، ہمے وڑ بگو ناگمان، تو نکبت ئے، تو مردماں یا بریاں پریشان کنے، بی پی ءَ برز کنے، نو سیدھیں گپ ءَ جنے۔ شر، شر، گڑا ما پدا رندا رابطہ کئیں۔ شر، وشیں۔ اجازت وش۔ او ناکو، چطور تو؟ جوڑ ئے، ڈڈ ئے، طبیعت وشیں، خیریت؟ من چو وش ئے؟ شما حالاں بدیے، شما کجا چہ پیداک ئے، دور نزدیک؟ ما نی ہمدا بیتگیں، تو بگر بالچہ قریب کمکے چو مردمے چارگا شتیں، نی ہما گوچ پیداک۔ من چو تو آپے یار انی پلا واریں۔ بلے ناکو، من تئی کرا یک گپے ترا گوشاں۔ بگوش۔ سمجھا گیا، منی گپا بد مبر ہم۔ نہ، نہ۔ اے عنایت چونا دلمانگیں، چو ناصر آباد نیمگا یک جنکے ایشی دیتا۔ ہاں۔ نی من کرا دو سے چکر من کرا ذکر کنگے ہمے چیزے۔ ہاں۔ کہ منا پتا گوشاں، بلے من گوشتی نہ کناں، تو من پتا بگوش، منی ہبرا بلے با اودا۔ من چو شریں گپے۔ ہاں۔ من نی ہمے طریقے، ہمے گپ ءُ ترانانی مطابق نی مجبوراں، اے دوستیں سنگت مناں۔ بالکل۔ سجیں روچا منی ہمبراہ ایں۔ ہاں۔ مرچی اے گپاں چیزاں ایشی کہ من مکناں دگہ کس نہ کن۔ شر کہ حنیف جان تو منی کرا نام گے، اے نگبتیں چک یک روچی چوشیں ذکرے نہ کن۔ منی و دل درکے پہ وش گوشگا، بلے نگبتے نہ گوشی۔ تئی کرا اے گپے جتا، من مرچی ریش گپا بریں۔ ہاں۔ شریں گپے، یعنی جا منی دل سرد بی۔ من وشاں کہ لوگ توکا نشارکے بی۔ ہاں۔ دگہ نا، وتی زندگی خوشحال بی نا۔ ہلو، شما دیر کو، من سوبگینی شما انتظار آیاں۔ او، پیداگے؟ شر، شر، بیائے، بیائے، من نشتوں، بیائے۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ واجہ تو جوڑ ئے، ڈڈ ئے، طبیعت وش ئے، خیریت ئے؟ واجہ تو جوڑ ئے، ڈڈ ئے، طبیعت وش ئے، خیریت ئے، ڈڈ وش ئے؟ دگہ تو وش ئے، طبیعت وش ئے؟ شما وش ڈڈ ئے؟ شکر الحمدللہ۔ واجہ ہیریں، سوبگینی تو من فون آئے کہ بنند مسور ہچ جاگہ، من کاری تئی ہستیں؟ بلے واجہ، کار اش انت کہ منی چککا من دلمانگاں تئی کرا زامات بکیں۔ ہو۔ ما ارادہ کتا کہ منی چکا تو بزورے پہ سانگ بندیا، تو چے گوشے؟ چک زیرگ واجہ شریں، بلے چک جند من و نیتا، تو اے بری چکا بیار، من چارانی، رندا من ترا جوابی دیاں۔ چک چارگ نہ لوٹی مجیب جان، چک ءِ پوٹو مارا گون ایں، جندی گون ایں، بلے پوٹو ئی گون ایں، ترا پوٹو ءَ پیش داریں۔ بچار۔ پوٹو ءَ زانگ نہ بی کہ چونیں نے، چونیں نے، نے، تو اے جندا بیار۔ پوٹو ءَ چو ہزار پوٹو پدا کاراں، رندا پدا مردمان جند دگر بنت، تو یک بری آئی جندا بیار۔ من بچارانی۔ مجیب جان، ما وڑیں مردم نہ ایں کہ پوٹو ءَ ترا دگرے پیش داریں، کاریں دگر۔ تو بچارے، تو منی جندا بچار۔ نہ، نہ، چو من ترا زاناں تو شریں مردمے، بلے زانے چو انگیں وقتا کس اعتبار کت نہ کن۔ تو آئی ءَ بیار، ما چارانی، آئی آرگا ترا چیز نہ، ہچ کوئی پرکی نہ پڑی، بیاری۔ مشکل نہیں۔ بیاری۔ فونی بجنی تئی چوک منی چوک ایں، پرواہ نہیں، بیاری۔ وہدے سانگ بندی بی، دو دل کہ راضی بی، نوں سانگ بندی بی۔ تو آئی ءَ بیار، ما چارانی، منا دوست بو، تئی چوک منا، منی زوراں۔ بلے ابری چوکا بیار۔ نہ، راست گوشی واجہ، راست گوشی، بل کئے۔ شر باندا گڑا ترتیبی دیں، مرچی و ڈار کارگ نہ بی۔ نہ تو باندا واجہ بیاری، مشکل نہیں، تو کنچو راہ اتکگے، ہچ کوئی مسئلے نہیں، بل تو باندا چوک جندا بیار، ما چارانی۔ تو رندا وتی گپ رپا جنے۔ شر گڑا ما انو ترا اجازت کنے۔ شر واجہ، شر۔ صحیح ہوں۔ بنے، بنے واجہ۔ باندا گڑا صبح سر انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ السلام علیکم۔ دگہ تو وشے؟ طبیعت وشے؟ الحمدللہ۔ تو برو واجہ توار کن بیا۔ بلے واجہ، رے توار کن۔ مردم اتکگاں۔ شر واجہ۔ سلام علیک۔ وعلیکم السلام۔ واجہ تو جوڑ ئے، ڈاڈے، طبیعت وشے؟ خیریت؟ شکر۔ ڈاڈے، جوڑ ئے۔ دگہ تو وش جوڑ ئے، تئی طبیعت وش؟ شما وش ڈاڈے؟ شکر الحمدللہ۔ واجہ چوک تئی شیں؟ چوک ہمشیں واجہ منی۔ اے تو چیچو وانتا؟ واجہ، ای بی اے پاس ایں۔ چو وانگا چیزا درست چی برابر ایں۔ چو ماشاءاللہ ٹائٹ ایں۔ اچھا، کار چی کن؟ کار واجہ ہمے منی کار ایں، ہمے زمینانی بگر بدار ہمے کار کنگا ایں۔ زمیناں سنبھالگا ایں۔ ہاں، زمین کاروبار ایں۔ زمین کاروبار ایں۔ اچھا، دگہ ذاتی پہل اشی چی مان؟ اشی ہچ مان نہیں۔ نشہ مشہ کنے؟ واجہ کارباری بچکے، بالکل سجے روچا مصروف ایں وتی کاربار توکا۔ شر واجہ، تئی چوک گڑا ما زرتا۔ انگیں وقت چوک و نشہ و کرش شیشہ یا پروشتگاں درو۔ ما ہمے نشہ ء سک خلاف آں۔ و تو منی مٹی ئیں مردمے ئے، تئی چوک ما زرتا۔ صحیح واجہ، بس تیاری بکن واجہ، سورے۔ انشاءاللہ۔ شر واجہ۔ شر واجہ۔ تو ہم تیاری بکن۔ انشاءاللہ ما تیاری کناں، شما برو تیاری بکنے وتی۔ شر۔ ہمشی جواب ما دور کو۔ شکل صورت ء و شر ء۔ بلے من جست آئی ء کناں، جواب ء اے داں۔ اے چون؟ ادا یک گپے ء۔ آپی بیاری۔ چائے بیاری ورے۔ چاہ چون وشاں چاہ؟ تئی ترو اڈ کتگاں، منی ماتا گراس پہ تو چاہ۔ عنایت، تو دوشیگینی لوگ اتکے گپ نہ کنے چیا؟ گپ کت گپ نہ کنے۔ ما ہمے چی گپاں، من دگہ چتو گپ بکن؟ تئی گپ ہمیشاں؟ چوچ من گپاں جناں چونے؟ تو تئی چونے گپ تو جنائے؟ شریں سیدھے گپ بجاں۔ منی زبان اللہ چو کو تمن دگہ چونے چلیں گپ بجیں۔ تئی زبان ہمیشہ ہمے وڑا ایں؟ منی زبان ہو ہمے وڑا ایں۔ گڑا ترا ما چو کنی تئی زبان اے وڑا ایں؟ اے وڑیں زبان مردم چی کناں جنے؟ جن ما من دیاں، دن لنگ دیاں، من دن بیکالیاں، من زبان ہمے وڑا ایں، تو من نہ دولے، من تو نہیں، من ترا لاپ دیں۔ چچے تو، چچے تو دے وڑے گپ کنگا ئے۔ دن تتا ما دو نہ دولے۔ بلے زورگا زورتے بلے نکے تئی وڑا چچ بہ باں۔ و تنے آتے بدن تو من نہ داتا تتے۔ ما کہ بزانتے ما وتی پتا گوشتگ ات ترا ہچبر نہ زرتگ اتی۔ تئی پتا من دیتا تالتا گڑا من نہ داتگی۔ منی پتا تئی گپ نہ اشکتگ کہ تو چچی۔ عیبی نہیں نا۔ چو چچی عیبی نہ با مستری عیب ہمیں چچی ہیں۔ چچی۔ لنگے نا، موندے نیا ما۔ تو لنگا ما دے میں۔ من بزانتے تو چچی پکا منی پتا ترا نہ زرتگا۔ تئی پتا دنا نہ دانتا ای تاتی۔ منی پتا بزانتے ترا وانت۔ بلے ہو دانین، تمبک لمبکا پائدہ نی۔ من بدول نو، منی پت کلوتپتی۔ بلے۔ من موبائل تلینگو، منی کتوا دلا پول لے تو تیا من نہ دورے مال برنام تلو منی کنے۔ سجے دست گور بیا من تے چی گوش من کلاک بندہ گوش کہ تئی مر چچ۔ دست گور تا ما بلے دے نہ تئی۔ ابر چون بی بے ابر تو بے انچو چچ بے نندے ابر نہ کنی۔ و تئی تال من دگہ تو بکئی من۔ مرد زبان وش بی بی گپ قدا شر بالا دا شر تی دپ چچے۔ دپا پلوانی حالتی آتکے تئی پتا گوت تے نیتان نکام نیتان من نگئی۔ من نوشتو نشک کنے۔ بلے چچے من دزگوار من کلاک زوراں۔ تئی دزگوار تر کلاک ندوراں، تئی دزگوار چتو تر کلاک زوراں، من گپ جت نہ تئی۔ من زانی کہ من کلاک زوراں۔ دنے تو مکان پتائنے منی گوری مال تر پوری دنیا نہ نلتی۔ تو تدے تلاگا بدون بتل تر منی گوری مال نلتی۔ پتائنے لندا تو۔ من تئی وڑ چچا چون کنی؟ چچے تو من تر چون کنی؟ من تر نزوری، نزوری۔ من گوشی من تر نزوری نا۔ من تر نزوری ما شتا۔ دنے بتوت بتال۔ نزوری من تر۔ اے تدئیں کتول ہمی پیدا۔ ما الوتی دوت بانول پتے تلا بمن کہ نائے تتی۔ نمن نتی گوتی پلوانی۔ نو تلے ما بادل تل دلا تو کہ اکا من گوتی پہ تتیا تل دنا الگ داتا توتا۔ نو تلے۔